نحمده ونصلي على رسوله الكريم۔ اما بعد۔ سنگتے آ مئی پلوا اے سوال دیم داتا کہ تبلیغی جماعت ءِ ساتھی کہ استاں، آ کوئی شہرے آ روگاں، سفرا کنگاں، ادا 15 روشا ہما شہرا کارا کنگاں۔ پر یکیں مسیتے آ ما ٹکگا نیاں، شہر لافا مختلفیں مسیتانی اندرا ٹکگاں۔ تہ ہمے مردم نی مقیم آں یا تہ مسافر آں، ہمیشاں را قصر نماز پڑھگی یا اتمام کنگی۔ تہ اے سلسلہ ما عرض اشیں کہ مسافریں مردماں را پچے کہ اللہ تعالی اجازت داتا نماز قصر کنگ ءِ، نماز گونڈ کنگ ءِ، نماز کم کنگ ءِ، یعنی چار رکعتی نمازاں دو رکعت کنگ ءِ اجازت داتا اللہ تعالی۔ چونکہ قرآن مجید اندرا سورۃ النساء آیت نمبر 101 اندرا آتکا، وَإِذَا ضَرَبْتُمْ فِي الْأَرْضِ فَلَيْسَ عَلَيْكُمْ جُنَاحٌ أَن تَقْصُرُوا مِنَ الصَّلَاةِ، کہ شا چو سفرا در کپتگے، تہ گڈا شوئے سرا کوئی گناہ نہ کہ شا نمازاں گونڈ کنے، یعنی چار رکعتی ہندا دو رکعت پڑھے۔ تہ اے آیت ہمے ٹوک ثبوت ایں کہ مسافر واسطہ پہ نماز قصر کنگی۔ اشی اندرا اختلاف ہمے بیتا کہ باقی سئیں اماماں قصر کنئے دے ترا اجازت ایں، نہ کنئے دے ترا اجازت ایں۔ اے آیتا ہمے ثابت کھدیش کہ قصر کنئے تہ افضل ایں، اگر قصر نہ کھدے، پورا نماز پڑھے تہ دے نماز ہر کوئی فرق نیاگیں۔ لیکن امام ابو حنیفہ رحمہ اللہ فرمائتا کہ نہ، نماز لازمی قصر کنگی، ضروری ایں کہ نمازا چار رکعتی یا مردم دو رکعت پڑھی۔ پچے کہ امام ابو حنیفہ رحمہ اللہ فرمائنگیں کہ مثلاً حدیث اندرا آتکا، نبی صلی اللہ علیہ وسلم فرمائتا کہ ہمے کہ دو رکعت گھٹ کنگی پڑگی، چار رکعت ہندا دو پڑگی، دو نہ پڑگی، ہمے چے صدقۃ تصدق اللہ بها علیکم فاقبلوا صدقتہ۔ اے حدیث صحیح مسلم شریف اندرا آتکا، حدیث نمبر 646۔ اشی اندرا نبی صلی اللہ علیہ وسلم فرمائتا کہ ہمے چار رکعتی نماز اندرا دو رکعت کہ اللہ تعالی اشار بشک دا، اشار معاف کھدی، تہ اللہ تعالی بشکی شا قبول کنے۔ مطلب ہمے شیا چار رکعت مکنے، دو رکعت اللہ تعالی اشار بشک دا، شانی تاں چو ہمے رنگے بڑے مرد کہ شا اللہ تعالی بشکی چہ نظیرے۔ تہ مطلب ہمے دو رکعتی آ پڑگی، چار رکعتی آ پڑگی نہ۔ سفر اندرا چار رکعتی نماز ءِ دو رکعتی آ پڑگ ابو حنیفہ رحمہ اللہ فرمائتا کہ ضروری ایں۔ تہ نی ایدا حنفی مسلک ءِ مردم کہ تبلیغی جماعت ءَ گوں درک ہوگاں، تہ آہانی واسطہ پہ اے مسئلہ معلوم کنگ نہایت ضروری ایں۔ غیر حنفیانی واسطہ پہ اکر ضروری نہ، پچے کہ آہاں اگر قصر نماز اتمام کھدا تو کوئی فرق نہ۔ لیکن حنفی مسلک اندرا اگر آہاں یا قصر نماز اتمام کھدا، یعنی دو رکعتی نماز چار رکعت کھدی، تہ اشی نماز نہ بیگیں۔ تہ ہمے وجہ جا اے مسئلہ معلوم کنگ ضروری ایں۔ بہرحال سوال ہمے مئی پلوا دیم دے جیتہ کہ تبلیغی جماعت دیریں ہندے آشتگاں، سفری نماز تہ اودا پڑگی، لیکن سوال ایشیں کہ ہمے صورتا آں ہمے شہر اندرا مقیم بیتگاں یا دانی دے مسافراں کہ ہما یکیں مسیتا ٹکگا نیاں۔ شہر اندرونی مساجد مثال بازاں، محلہ محلہ یک مسیتے، آ مسیتا دے کارا کنگاں، آہیا دے کارا کنگاں، ہر مسیتے آ کہ روگاں تہ ہمودا ٹکگاں۔ تہ یکے ہمے صورت ایں، دومی ہمیش کہ آہانی قیام گاہ، قیام ہند صرف یکیں مسیتے، باقی دومی مسیتاں شتو کارا کھدو، واپس گڑتو آتکو شوا قیاما کنگاں ہما پیشی مسیتا۔ تو اے سلسلہ عرض اشیں کہ ہمے ہر دوئیں صورتاں ما مقیم آں۔ یعنی اگر واپس ساگی ایں مسیتا کارا کھدو گڑتو پیداگاں، قیاما ہما یکیں مسیت اندرا کنگاں شہر لافا، گڈ they مقیم آں۔ اگر کہ مختلف ہیں مسجداں کارا کھدو ہر مسیت اندرا شفے یا دو شفا قیاما کنگاں، یکیں مسیت اندرا قیاما نہ کنگاں، پر شہر اندرا ہما یکے گاں، تہ گڈ they اے مقیم آں، گڈ they مسافر نیاں۔ اشی باروا آتکئی ایں، امام کاسانی رحمہ اللہ بدائع الصنائع اندرا لکھدا، جلد نمبر 1، صفحہ نمبر 200۔ ادا فرماتے، اذا نوى المسافر اقامة 15 يوما في موضعين، کہ اگر مسافرا ہمنگا نیت کھدا کہ ما 15 روشا دو ہند ٹکاں، یا ہند ٹکاں نہ، دو ہند ٹکاں 15 روشا۔ 15 روش تہ ما پورا کناں، پر یکیں ہندا پورا نہ کنانش۔ فإن كان مصرا واحدا أو قرية واحدة صار مقيما۔ اگر یکیں شہر لافا دو ہندا قیام کھدئی، دو ہندا نشتہ، شوا ٹکھدا، یکیں شہر لافا دو ہندا نشتہ، تہ اے بیتہ مقیم، اے مسافر نہ۔ لأنهما متحدان حكما، پچے کہ ہمے دوئیں ہند حکم لافا متحداں، یکیں ہند، پچے شہر یکیں، تہ اشی حکم دے یکیں۔ سمجھے، حکم لافا آنگا گندگا توڑے کہ دو ہندا ٹکتگاں، پر حکم لافا یکیں ہندا ٹکتگاں۔ وإن كانا مصرين، اگر دو شہر اتاں، ہر شہرے آ کمڑو ٹکتگاں، ہفتائے آ شہرا، ہفتائے آ شہرا، مثال طور مکہ و منا، چونکہ دیری زمانہ مکہ و منا جدا اتاں، نی تہ یکیں شہر لافا آتکیاں، نی تہ آہانی حکم دے ہما یکیں شہر والا حکم ہے، لیکن اے امام کاسانی وہی زمانہ سلسلہ میں لکھگیں کہ چونکہ مکہ گپلے روشا ٹکھدا، منا گپلے روشا ٹکھدا، تہ نی گڑا اے مقیم نہ، مسافر ہیں۔ أو الكوفة والحيرة، یا گڑا عراق ء دو شہراں، ہفتہ یا کوفہ شہرا بیتہ، دومی ہفتہ حیرہ شہرا بیتہ۔ أو قريتين، یا گڑا دو کسائیں آبادی ء، دو ترنڈا، ہفتہ آ ترنڈ لافا بیتہ، ہفتہ آ ترنڈ لافا۔ أو أحدهما مصر والآخر قرية، یا ہمرگیں دو ہندا ٹکھدا 15 روشا، کہ یک ہندے شہرے، دومی ہند استیں ترنڈے کسائیں، ہمیں آپتی آ جدا جدا، ہمرگیں دو ہندا 15 روش پورا کھدی۔ ولا يصير مقيما، گڈا ہمیں مقیم نہ، گڈا ہمیں مسافر ہیں۔ اگر دو جدائیں شہرا 15 روش پورا کھدی، گڈا اے مسافر ہیں۔ لأنهما مكانان متباينان، پچے کہ ہمیں دوئیں، دو جدائیں ہنداں، ہمیں دو جدائیں ہنداں۔ لیکن اگر شہر یکے صرف آہی ٹکگے دو ہنداں تو گڈا ہمیں ہند حکماً یکیں۔ لیکن اے پچے کہ شہر دے جدائیں شہرے، او ہما ترنڈ دے جدائیں ترنڈے، اے استیں مکانان متباینان حقیقتاً و حکماً۔ اے اصلاً گا گندگ لافا دے دو جدائیں ہند بیگاں، و حکم لافا دے دو جدائیں ہند بیگاں کہ شہر جدائیں۔ اگر شہر یکیں آہی اندرا بازیں ہندا ٹکھدا، تہ آ سمجھ کہ یکیں ہندا ٹکھدی ایں۔ اشی مثال یکے ہمرگا دے ما عرض کنگاں کہ مردمے مثال طور ادا عمرہ شتہ، ادا مکہ شدو یکے ہندے کرایہ سرا گتی، آہیار ارادہ ایں کہ ما ادا مکہ 15 روشا یا 20 روشا ننداں۔ یک ہندے کرایہ گتی، سہ چار روشا رندا دیتی ما ادا ہند گتہ، اے کرایہ گران ایں، دومی ہنداں کمڑو ہند ارزانی ملگاں۔ ہما ہند مٹائیں تو، دومی ہندے آ شتہ، سہ چار روشا ہمودا بیتہ۔ اگر دے مکہ اندرا سہ چار روشا ہند مٹائیں تو، دومی ہندے آ شتو، ہمرگا سہ چار ہندا چرتو ہمودا ٹکھدہ۔ بلاں 15 روشا اصل 15 ہندا یکیں شہر اندرا ٹکی، ہر شفے ہندے آ ٹکی، گڈا دے آ مقیم ایں، پچے کہ ہما یکیں شہر لافیں۔ تا تبلیغی جماعت باروا دے حکم ہمیش ایں کہ اگر یکیں شہر لافاں، اگر شہرا ژہ نزدیکھڑو یا کمڑو دراتر، چو شہر وٹ پاسو آں بیتگاں، آں دے سمجھ کہ شہرا گوں حساب ایں۔ پچے کہ فتاویٰ ہندیہ، یعنی عالمگیر ءِ جلد نمبر 1، صفحہ نمبر 140 اندر آتکہ، ولو نوى الإقامة 15 يوما في موضعين، اگر کسے آ ہمے نیت کھدہ کہ من رواں 15 روش پورا کناں پر دو ہندا، فإن كان كل منهما أصلا بنفسه، اگر ہما شہراں ژہ ہر شہرے مستقلیں شہرے، جدائیں شہرے، نحو مكة ومنى، چو کہ مکہ ایں و منا ایں، والكوفة والحيرة، چو کہ کوفہ ایں و حیرہ شہر ایں، لا يصير مقيما، گڈا ہمے مقیم نہ، پچے کہ جدائیں شہراں 15 روش پورا کھدی۔ وإن كان أحدهما تبعا للآخر حتى تجب الجمعة على سكانه يصير مقيما۔ ہاں، اگر ہمے دوئیں آبادی یک دوا گوں گنڈ دیے تھاں یا دوئیناں رے یک شمار کنجی گئے، تہ ہمے صورتا ما آں کہ استیں گڈا مقیم نماز پڑھی، گڈا اے نہ پڑھی سفریا۔ توڑیں کہ مے دوئیں ہند کمڑو دیر دے استاں، لیکن ہمکر دیر نیاں کہ ہما آبادی چکا کہ جمعہ واجبیں، آں دومی آبادی چکا دے ہمے آبادی وجہا ژہ جمعہ واجب بی۔ یعنی مثلاً دیرہ بگٹی ءِ ہما آبادی آ کہ شہر وجہا ژہ جمعہ پڑھگ ءِ اجازت ایں، ہمکر کمڑو وٹ پاسو یا کہ جماعت شدہ، گڈا دے سمجھ کہ یکیں ہند ایں، گڈا دے یکیں شہر لاف ایں۔ کمڑو شہر دری وٹے آ قیام کھدے کہ ہما گو شہرا شمار بی گئے، کہ شہر والائیں جمعہ وجہا ژہ اودا دے جمعہ پڑھگ ءِ اجازت ایں، ہمرگیں آبادی آ بیتہ، تو گڈا دے آ سمجھ کہ یکیں شہر لاف ایں، گڈا دے آ مقیم ایں، گڈا مسافر نہ، يصير مقيما۔ ہمے حالتا دے گوں آ گڈا پورائیں نماز پڑھی، سفری نماز نہ پڑھی۔ اشی مطلب ہمے بیتہ، اے عبارتانی روشنی آ ما کہ تبلیغی جماعت ءِ ہما جماعت کہ پیداگ ایں، دیرہ بگٹی شہر اندرا 15 روش پورا کنگ ایں۔ توڑے کہ یکیں مسیتا ٹکگا نہ ایں، لیکن شہر اندرا ٹکگ ایں، تہ ایشی ءِ حکم مقیم ئیگ ایں۔ نی ہمے کہ ہمیدا مقیم بیتہ، تہ نی اگاں دے ہمیدا ژہ 15 روشانی پورا کنگا ژہ رندا، اگر 78 کلومیٹر کچا دیر ہندے آ شدہ، گڈا ہمودا مسافر بیگ ایں، ہمودا گڈا سفری نماز پڑھی، قصر پڑھی۔ اگر دیرہ بگٹی آ 15 روش پورا کھدو، پدا ہمیدا شتہ، ہویرائی آ شتہ، سنگ سیلہ آ شتہ، پیر کوہ آ شتہ، ہمے نزدیکیں علاقاں شدہ، تہ اے مقیمی نماز پڑھی، پچے کہ اے دیرہ بگٹی آ مقیم ایں و سفر کچا درکتیا نہ ایں۔ تو اے مسئلہ سلسلہ مئی تحقیق مطابقا ہمے رنگ ایں کہ ہمے جماعت ہمے نزدیکیں علاقانی لافا وثی چیار رکعت پورائی پڑھی۔ واللہ اعلم بالصواب۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔